نوشتکار مجیب ولی خدا تو مردمی ببو بیمار بلکہ سکیاں بیمار بلکہ عہد پادشپاد مردمانی تراولا کہ چنچو زیم بجتگن تہی شوہازگا خدا تو گپاں بد مبر مزانا تو خدائے مزانا بادشاہے مزانا سازگارے مزانا روزگارے بلے آدم عباد گانی جی رہیں دیگر تو پرچہ بے توارے بے بلا تو بلکہ چم بستگن یا واب گپتگے کہ ہچ مگندے جاوراں منی او بادشاہ بچار منی زمین کم مکے بچار چونے آس روک کتگ تئی چاشتگی اے مردماں تئی جوڑ کرتگیں اے دلوتاں آسمان دارنت ہرگسا تو سہی نئے تئی قرآنش ستکش تو پرچہ ہچ نہ گوشت تئی قرآنش ستکش تو پرچہ ہچ نہ گوشت پہ ابراہیمہ تو آس کل کت پہ یونسا تو ماہی گے لاپ لوگی کت پہ محمدہ تو موکوانی تند بست تو پرچہ پہ سمرائی تیر آپ نہ کت ای زانا تئی وتی نیند ترارہ دوست نہ بند پرچہ ای واجہے ای کسترے ای مسترے تئی کرہ دارنت معنیے من عشقتا تو درست چارہ یک حسابا گڑا ای دھاندلی چیا خدا او جہان بادشاہ تو سرپدے کہ چنچو بزگی پہ چنچو ناز چنچو پاس مادراں جتگ پہ ایشیا پہازگ خدا تو مردمی ببو گڑاں تو زانے چورہانی جاوراں گڑاں تو زانے بے زمینی چنچو گرانی جیڑئی گڑاں تو زانے سرمچارے سر چیا وطن وطن کن گڑاں تو زانے مامئیں قدیر پرچہ انچو پند جم تو بس مردمی ببو بیا دمانی سیل کن یہ بے رہائیں کاسماس و سرجمی کہ کس کسیگی ہم نہ ہند خدا منی او بادشاہ تو باریں شب پہ گوش روچ کتگ تو باریں کوہاں در پہ در گٹگے تئی باریں لوگ ستکگن تو باریں چنڈے نانہ پنڈ تگ نزانہ پرچہ نشکنے منی آہو زاریاں خدا او کاسماس بادشاہ تو بس مردمی ببو بیا وتی قرآن بس پہازگا بیا وتی قرآن بس پہازگا